إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة، تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة، وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ بے شک ہما مردماں کہ گوشت مئے پرورتگار اللہ ایں، پدا وتارا داشت اش، ایر کپنت آیانی سرا ملائکت گوں اے ہبرا کہ مترسئے و نہ گمیگ ببئے و گل و شادان ببئے پہ ہما بہشتا کہ شمارا آئی وعدہ دیگ بتا۔ اے مژدہ، بشارت، چہ ملائکتانی نیمگا کجام وہدا انسانا دیگ بی؟ لہتے گوشیت کہ مرگئے وہدا و قبرا و چہ قبرا درآیگئے وہدا۔ یک حدیثے تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ مرگئے وہدا مؤمنئے گورا یک مژدہ دیوکیں ملائکتے کیت و آئی اللہ رضامندی و بہشت بشارتا دنت۔ صحیح البخاری، کتاب الرقاق، باب من أحب لقاء الله أحب الله لقاءه، مسند احمد بتحقیق احمد شاکر، رقم الحدیث 11986، 11986، 11986۔